di serî de salvegera şeşemîn ya çalekiya canbexşana ya şehîd Arîn û şehîd Rêvan serî de rêbera po li gelê me yê welatparêz û li tevayê şervanê azadiyên pîroz dikin. Bêguman xeta fedayî di nav hereketa azadî de bi şehîd Arîn û bi şehîd Rêvan di Kobanê de gela dimdimê gela berxwedanê vejîn bû û çanda berxwedanê li Kobanê careke dî dewr girt û berdewam kir bi avesta li Efrînê dewam kir. Careke dî 2014 li kela berxwedanê kela dimdimê ya nûjen li Kobanê hevala Arîn û hevala Rêvan çanda berxwedanê dewr girtin û serê netewandin bedena xwe kirine mertalê zindî ji bo gelê Kurd, ji bo gelê welatparêz, ji bo gelê berxwedêr û xwe kirine vîna azad û dewr girtin û dewam kirin. û îro jî careke dî salvegera şehîd Arîn û şehîd Rêvan de em bi minnet bejna xwe li ber hate tewênên û heta tilopek xwîna me heye em ê vê berxwedanê bilind bikin û em ê xwedî tolava xwedî derbikevin. Bêguman her hevalekî got li vir ser xeta Arîna, ser xeta Rêvana, ser xeta avesta hatine cem hevdû û ev çanda berxwedanê dewr girtine em dibêjin kîj tevayê şervanê azadê re ev çalekiya canbexşane pîroz bê, pîroz bê, pîroz bê, pîroz bê. Heta yek şervanê azadiye heye bêguman li beremberî vê kedê li beremberî vê berxwedanê ev ser nekevin. Ji ber ku her şervanekî azadî hevpeymaneke bi gelê welatparêz re ye, hevpeymaneke bi berxwedanê re ye, hevpeymaneke bi jiyana azad re ye û soz dayîneke avakirina netewê demokratîk jiyaneke azad e. Jiyana azad li tevayê şervanê azadiyê li gelê me yê welatparêz pîroz bê, pîroz bê, pîroz bê bijî berxwedan bimre dagirkerî. اسمي روجدة السم. هذا اليوم استذكار الشهيد آرين، يعني مثل هذا اليوم اللي خلد التاريخ بطولة الشهيد آرين اللي عملت عملية فدائية ضد داعش الدولة الإرهابية. يعني المرأة بهاي الدور عملية فدائية الشهيد آرين عملت دور كثير كبير، يعني شجعت جميع النساء يعني بقوة الشهيد آرين، حطمت أكبر دولة إرهابية بحرب كوباني. يعني مقاومة الشهيد آرين وصلت مقاومتها لكل نساء العالم، لكل دول العالم، بالاخص الحرب اللي قامت بدير الزور بعفرين بالكوباني. يعني الشهيد آرين بتمثل جميع النساء، ونحن بنمثل الشهيد آرين بالعمليه الفدائيه اللي عملتها. هي حي هالمقاومه اللي عملتها الشهيد آرين، تذكر ذكراهم دائما، لانه دائما في قلوبنا يعني في مئات النساء من الابطال مثل الشهيد آرين. لا تزال المراه مستمره بهذا الشيء. وكي دزانين إيرو سالفاغارا شهادات هفال آري ميركانا وهفال ريفانا حردو جن وكي جنة تمثيل برخضانية وجبو ما خطا فضايتية خطا جيانا راستا اجبو جيانا كي خفادا كرن تسليمي دجمن نبون اجبو يعني اف حقيقات وفهم كرنكو برخضانية اجبو ما اساسا جبال بيجي برخضانية حيي ضوي كرن وخضاء إثبات كرن يجبو ما بيا ميراثا يفاجئ ودكسيتا واندا جي أمري شوب دارن كو أمي سركفتني مسوجر بك.
امروز روزی که پر بوتای و پیروزش بنامه تایبت به برخوردانی اول آرین و اول بارین و اوستای و هر اول این کود یعنی چالاکی فدایی کرنه اب هوانا دم کجان خدان بزانین به سردان آرینان به سردان اوستای و بارینان و هر اول این کیوان جبو که مروف خودی الولات خودر بکبه و پارستنی خواه تایبت لجبون ولات خواه بپاریزه پیوسته هر جوانکی هر گلکی یعنی تایبت گلین کرد پیوسته لسر ویریه ده بهتر شوبدار بن وهيرو كوهاتن جابي من وقت لكن جاي وقت حسابك الريوان جوارها شرا ممكن الريواننا ممكن الريواننا وخير هاتن سرجاوي مرة هاتن فالمجر الريوانية جيرانين الريوانية وخير هاتن ريواني خونا خارجان جبوي آخوا خواج جبوي قال لي خواج جبوي ملات خواج جبوي آخوا كوباني اول ونحمد بخير هاتن وتابع هوالان گیشکی اون گیش شونی با شهیدان اون شونی شهیدان تجد کرد جالکی ریوانه کرد جبو بی آخه جبو بی ولاتی جبو با هوال خواه اویرو سل بلندن ببا کشکالا گیش که هاتن خوابی به تابع هوال اسمت اون همه سرچاب مره هاتن ریوان شهیده با همیانه ریوانه آرینه زینبه قال هاتون فرقه کسیز مراتن نه همش به بالا درکد و خیرات